السلام علیکم دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل امجد خانزادہ۔ دوستو، اڄ میں آیا ہاں علی پور زرعی مبارک تے، مولا غازی عباس، انہیں دی زرعی تے آیا وداں علی پور دے وچ گھلواں والے پاسے۔ اڄ دا میݙا ولاگ اتھوں سٹارٹ تھیندا پئے، تساں میݙے نال ٹچ رہو۔ اندروں دے تہاکوں مناظر ݙکھیندوں، ٻاہر دے وی مناظر ݙیہدے پئے ہوسو تساں۔ دوستو، اے اساں اندر داخل تھی چکے سے۔ تساں ݙیہدے پئے ہوسو زرعی مبارک، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ، علاقہ گھلواں۔ اے دوستو، زرعی مبارک ہے حضرت مولا غازی عباس۔ ٻہوں ہی خوبصورتی دی حامل ہے۔ ہک بیک ورڈ علاقے دے وچ جیئں اکھیجے، ٻہوں ہی خوبصورت ہے، خوبصورت نظارہ ہے اندر۔ اے شبیہ رکھیندی ہے حضرت مولا غازی عباس دی زرعی مبارک نال۔ اے تحصیل علی پور، ضلع مظفر گڑھ دا شہر ہے گھلواں۔ گھلواں شہر دے اندر۔ اے پہلے جیڑھی زمین ہے، اے پہلے تلواں جیڑھا پوشن ہے، اے پہلے دی چھٹی ہوئی ہے حضرت مولا غازی عباس دی، جیئں کہ جے زرعی بݨاون ہا یا اتھاں کر مجلس وغیرہ تھیندی ہے تے ول اینکوں بݨاوݨ کیتے کراچی دا ہک بزنس مین ہے اتھوں دا، پیر کرامت علی شاہ۔ اے اوندی کاوش ہے، اے اوندی محنت ہے۔ اے اوں بندے نے اتلی جیڑھی زمین ہے جتھاں زرعی مبارک بݨی کھڑی ہے، او رقبہ گھدوس، رقبہ گھن تے اوندے وچ مسجد تعمیر کروائی اس، مسجد تعمیر کروا تے نال زرعی مبارک بݨوائی اسی۔ اے تساں ݙیہدے پئے ہوسو، تہاݙے سامݨے ہے۔ اللہ پاک اوندے رزق اچ، مال اچ، عزت اچ، صحت اچ مزید اضافہ کرے۔ اللہ پاک اونکوں سلامت رکھے جو ہک سوہݨا کم کیتس، اہل بیت نال محبت دا ثبوت ݙتس۔ اے تساں ݙیہدے پئے ہوسو، تہاکوں اندر دے وی مناظر ݙکھیسوں، پہلے ٻاہر دے ݙکھا گھنوں۔ ٻہوں ہی خرچہ تھیا پئے، اللہ پاک اونکوں مزید عزت ݙیویس، مال و مال کرے۔ اے ٹوٹیاں لڳیاں ہوئین دوستو، بہترین ماحول ہے۔ اے ساریاں ݙیہدے پئے ہوسو تساں، اے وضو بݨاوݨ واسطے مسجد پاک ہے نا، اندروں نماز شماز تھیندی ہے تے مسجد تے اے ٹوٹیاں شوٹیاں، ٻہوں وݙا انتظام ہے اتھاں کر۔ تقریباً کوئی 100، 150 ٹوٹی لڳی ہوئی ہوسے۔ اچھا دوستو، تساں اے ݙٹھن بیرونی مناظر، تے ہݨ اساں ڄلدے پیوں اندر آلے پاسے۔ دوستو، اینکوں بݨاوݨ اچ جیڑھا کردار ہے، جئیں خرچہ کیتے، اونویں تاں ہر بندے دا حصہ ہوندے، جتنا جتنا کوئی کوں توفیق تھیندی ہے، لیکن مین جئیں خرچہ کیتے، ٹوٹل ہینکوں بݨوائس، تے او پیر کرامت علی شاہ کراچی دے وچ او راہندے، کراچی the business man ہے، او پراپرٹی دا کم کریندے، مثال طور تے مکان بݨواوݨے، خرید و فروخت مکانیں دی کریندے، تے ٹوٹل خرچہ ہوں نے کیتے۔ اللہ پاک نے اونکوں توفیق ݙتی ہے اے نیک کم کرݨ دی، ٻہوں اچھا کم تھیا کھڑے۔ تے دوستو، اتھاں کر ہر محرم تے شام غریباں وی اتھائیں کر 10 محرم کوں پڑھائی ویندی ہے۔ محرم دے وچ شام غریباں جیڑھی ہے، اتھائیں پڑھائی ویندی ہے۔ تے 19 صفر کوں اتھاں کر چہلم ہوندے، اتھاں کر دور دراز توں عوام آندی ہے، سیت پور تھی ڳیا، خان گڑھ تھی ڳیا، مظفر گڑھ the total علاقہ تھی ڳیا۔ ہر پاسے دی اتھاں کر عوام آندی ہے زرعی مبارک تے، اتھاں کر چالیسواں وی تھیندے۔ اے اندرونی مناظر ݙیہدے پئے ہوسو، ٻہوں ہی خوبصورت ہے، تلے ماربل لڳا ہے یکا۔ ٹوٹل زرعی مبارک دے اندر اندروں ٻاہر ٹوٹل ماربل لڳا ہے۔ تے اندرونی مناظر وی تہاکوں ݙکھیندوں۔ ٹوٹل شیشے دا کم تھیا ہے، بڑا ہی باریکی نال، نفیس جیئں کہ جے کم تھیا کھڑے، ٹوٹل شیشے دا۔ ماشاءاللہ تساں ݙیہدے پئے ہوسو اندرونی مناظر ہن۔ ماشاءاللہ، سبحان اللہ، زیارت پاک کرو تساں دوستو۔ ٻہوں ہی خوبصورت مناظر ہن دوستو۔ اچھا دوستو، تساں ݙیہدے پیو جو بھئی اینکوں جئیں مین کردار ہے، جئیں مین بݨوائے، خرچہ کیتے ایندے اتے، پیر کرامت علی شاہ۔ اتھوں موضع گھلویندا ہے۔ اے کراچی دے وچ ٻہوں وݙا بزنس مین ہے۔ اے اللہ سائیں نے ہونکوں توفیق ݙتی ہے تے ایں بݨوائے، اے خرچہ کیتے ٹوٹل۔ تے ٻہوں اچھا کم تھیا کھڑے، بڑا سوہݨا کم ہے، ٻہوں سوہݨی۔ اے ملازمت رکھیندی ہے پیر مولا غازی عباس دی ضریح جیڑھی ایران عراق دے وچ ہے۔ اے ہوندے نال پوری ٹوٹل ہوندے نال میچ کیتے نے۔ ٻہوں ہی خوبصورت بݨایا ڳئے اینکوں۔ تے اے ہوندے نال ہی ٹوٹل میچ کریندی ہے۔ اتھاں چالیس وی تھیندے، چالیس اتھیں کر منیندن۔ محرم، 10 محرم کوں شام غریباں وی اتھیں کر پڑھیندی ہے۔ اے اتوں دے مناظر ہن، میں ݙیہدے پیو سو تساں۔ آؤ اتھاں کر ساݙے تحصیل علی پور ضلع مظفر گڑھ دے وچ ایں ضریح پاک کوں ݙیکھو تے زیارتاں کرو۔ ݙو پورشن بݨائے ڳئے ہن، ہک لیڈیز واسطے، اے جیڑھا جینٹس واسطے بݨایا ڳئے پورشن۔ ماشاءاللہ۔ اے جھولا پاک ہے شہزادہ علی اصغر دا۔ قربان تھی ونڄاں میں، پوری امت قربان تھی ونڄے ہناں دے ناں توں۔ میں قربان، میݙا ماء پیو قربان۔ ݙو پورشن بݨائے ڳئے ہن، ہک لیڈیز ہے، ہک جینٹس ہے۔ اے جینٹس والا ہے، پروں جیڑھا ایندے او لیڈیز دا بݨایا ڳئے۔ ادھ اچ اے شیٹ لائی ڳئی ہے۔ ٹھیک ہے دوستو، تساں ݙیکھ گھدا ہوسے اڄ دا جیڑھا میݙا ولاگ آ، میں آکھیا اڄ ہک سوہݨا جیہا ولاگ بݨینوں، تے سوہݨا ہی ولاگ بݨیے، سوہݨے دے ضریح مبارک تے آ تے۔ اڄ دی جیڑھی معلومات ہے تے میݙے کنے جیڑھی معلومات ہے، او میں تہاکوں ݙتے، جیڑھی میکوں ملی ہے تھوڑی بہتی۔ تے اڄ دا میں ولاگ ہے ٻہوں سوہݨا بݨ ڳیا، سب ولاگیں توں میݙا اے سوہݨا ولاگ تھی ڳیا۔ اے بیرونی منظر ہے۔ ٹھیک ہے دوستو، میں اڄ دا ولاگ ایہو بݨاوݨا ہا، ٻہوں سوہݨا ولاگ بݨ ڳئے۔ تے جیڑھی میݙے کنے انفارمیشن ہئی، معلومات ہئی، جیڑھی میکوں تھوڑی بہتی ملی ہے، او میں تہاݙے سامݨے کیتے۔ اڄ دا میݙا ولاگ تھی ڳیا ایہو، میکوں ݙیسو اجازت۔ میݙے چینل کوں سبسکرائب کریسو، امجد خانزادہ کوں، تے بیل آئیکن کوں وی دبا چھوڑیسو۔ اللہ حافظ۔